میں تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، جھوک محفل، جھوک دی بیٹھک، جھوک دی کچہری سجی ہوئی ہے اور ساڈے نال ساڈے خطے دے خوبصورت پھل موجود ہن۔ ہر پھل دی خوشبو ہے۔ اور خواتین و حضرات، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ 25 تاریخ جھوک ٹی وی دی کل سالگرہ دا ڈینہہ ہائی اور ماشاءاللہ ملتان دے اندر ثقافتی پروگرام اساں سجایا ہائی، جیندے وچ ساڈے ملک دے خوبصورت نام، خوبصورت شاعر، آرٹسٹ، فنکار، ادیب، دانشور موجود ہن۔ اور انہاں دے وچ جیہڑے کجھ لوگ ایسے ہن کہ جنہاں نے، مطلب جنہاں کوں او خوشی توں بعد انہاں دا، مطلب شکریہ ادا کرن آکھ گھنو یا سپیشل طور تے جنہاں نے اج ساکوں اتھاں جھوک دے سٹوڈیو دے وچ آ کے اساں نال محبتاں سانجھ کیتیاں۔ تے خواتین و حضرات، میں اپنی گفتگو دا سلسلہ ایں شعر توں شروع کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ خواتین و حضرات، اج دا اے بیٹھک، اج دی اے گفتگو، میں کیونکہ تمام شخصیات دا ناں، تمام دوستاں دے نال تھوڑی تھوڑی میں گفتگو وی کریسوں۔ اور اوں توں پہلے کیونکہ جتھاں شعراء کرام موجود ہوندے نے، شاعراں دے بارے چ میں اکثر اے آہدا ہونا کہ شاعر جیہڑی شخصیت ہوندی ہے، شاعر او لوگ ہوندے نے کہ جیہڑے اپنے جگر دے خون کوں کٹھا کر کے اپنی انگلی کوں تراش کے قلم بنیندے نے اور اوں جگر دے خون کوں ول الفاظاں دی شکل دے وچ لکھدے نے، اوں کوں شاعر آہدے نے۔ اور شاعراں دے بارے دے وچ اگر اے وی آکھا ونجے تے گھٹ نہیں۔ اسی گل، کوئی کلچر ہووے، کوئی ثقافت ہووے یا کہیں ثقافت دا شاعر ہووے، او اپنی ثقافت اور اپنے کلچر دا سفیر ہوندا ہے۔ معاشرے دی اکھ آہدن شاعر کوں۔ اور اج میرے درمیان ڈھیر سارے شاعر موجود بیٹھے ہن۔ میرے کوں سمجھ نہیں آندی کہ کیہڑی ہستی توں میں اپنی ابتدا کراں یا کیہڑی ہستی توں اساں اپنی گال بات ٹوروں۔ ہک ایسی ہستی ہے جیہڑی ہمیشہ، جنہاں دے ناں دے نال خاموش لگدا ہے، لیکن میں سمجھدا کہ انہاں دے ناں دے نال جیہڑا خاموش لگدا ہے، او بے مقصد لگدا ہے، کیونکہ او جڈن الویندے ہن، انہاں دے منہ دے وچوں پھل کردے ہن۔ اور اوں شخصیت دے نال گال بات شروع کرن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ بانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ ساڈے نال موجود ہن جناب مہر اجمل خاموش صاحب، میں آپ دا شکر گزار ہاں۔ اور باقی ڈھیر ساریاں شخصیات ہن، اے سسپنس وچ واسطے رکھی بیٹھا کہ جیویں جیویں میں تہاڈی گال بات کرویساں، انہاں دا تعارف وی اوویں اوویں کرویساں۔ تے مہر اجمل خاموش صاحب کولوں جاندے ہیں سب توں پہلے کل دی سالگرہ دے بارے چ، اور ایویں انہاں نال گال بات وی کریسوں اور انہاں کولوں کلام وی سنسوں۔ جی مہر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان بھائی، بہت شکریہ۔ مبارکباد رپیٹ کریے تے بھاویں ساری زندگی آکھی رکھیے۔ پروگرام لاجواب ہے، بلا شک و شبہ کامیاب پروگرام دی مبارکباد۔ بہت سارے دوست ہن وی آئے بیٹھن، کیک وی کٹیا جاسی۔ وڈی خوشی جیہڑی کل وی ملاقات تھئی، مگر کل رش آلی ملاقات تھئی۔ وزیر لشاری صاحب میرے خطے دا، میرے اس علاقے دا خوبصورت ناں ہے۔ افسر اپنی تھاں تے، انہاں دی یاری اپنی تھاں تے۔ اللہ انہاں نوں سدا، انہاں نوں ہمیشہ سلامت رکھے۔ وزیر لشاری صاحب نوں مزید کامیابیاں دیوے تے جیندا وتے، ساڈا مان ہے، فخر ہے۔ تے چھوڑو ودے ہیں تیریاں وطناں نوں۔ ڈاکٹر صاحب، میں تہاڈی نذر، چھوڑو ودے ہیں، مادری زبان دی گل کردے پئے ہیں، چھوڑو ودے ہیں تہاڈیاں وطناں نوں، طعنے ہور سنیندے ہی کوئی نہیں۔ کمزور اکھیں توں ہنجواں دے ہڑھ جدن ڈکیندے ہی کوئی نہیں۔ خاموش اس تھکی ہوئی زندگی توں، اگاں بھوگ بھوگیندے ہی کوئی نہیں۔ تیرے ہتھ اچ غیر دے ہتھ ہوون، ساتھوں سجن وکھیندے ہی کوئی نہیں۔ بہت شکریہ، بہت مہربانی جی، بہت شکریہ جی۔ اللہ سئیاں، بھوئیں وی تیڈی، بھوئیں تے ست اسمان وی تیڈے۔ اللہ سئیاں، بھوئیں وی تیڈی، بھوئیں تے ست اسمان وی تیڈے، موئے جیندے انسان وی تیڈے، نفع تے نقصان وی تیڈے، قبراں تے گستان وی تیڈے، ساڈا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں، بھوئیں وی تیڈی، بھوئیں تے پیار پریت وی تیڈی، ہار وی تیڈی، جیت وی تیڈی، توڑ نبھاون ریت وی تیڈی، مندر نال مسیت وی تیڈی، توڑ نبھاون ریت وی تیڈی، ساڈا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں، بھوئیں تیڈی تے ککر نال شرینہہ وی تیڈا، بدلوں وسدا مینہہ وی تیڈا، جنگلاں دے وچ شینہہ وی تیڈا، رات وی تیڈی، ڈینہہ وی تیڈا، ساڈا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں، نیک تے او بدنیک وی تیڈے، باہروں اندروں سیک وی تیڈے، زخمی دل اے چھیک وی تیڈے، جہیں جئے ہوون لیکھ وی تیڈے۔ ساڈا کیا ہے، کجھ وی کائنی اللہ سئیاں، رڑھ کے نال مدھانی تیڈی، خلقت پیروں راہنی تیڈی، موسیٰ نال کہانی تیڈی، یاری ڈھیر پرانی تیڈی۔ ساڈا کیا ہے، کجھ وی کائنی اللہ سئیاں، بھوئیں وی تیڈی، بھوئیں تے ست اسمان وی تیڈے۔ بہت شکریہ۔ اللہ سلامت رکھے۔ بہت شکریہ۔ یہ نہ پوچھو جنون کتنا ہے، درد دل میں سکون کتنا ہے، میرے آنسو خاموش بولیں گے، میری آنکھوں میں خون کتنا ہے۔ بھائی وزیر لشاری صاحب دے صاحبزادے موجود ہن نال، ایہہ کیونکہ اے لیول پڑھدے پئے ہن بچے، او ول انگلش دا رولا ہوندا ہے، انگلش تے اردو والے تھوڑا اردو والی گل نوں سمجھدے ہن، باقی گل صرف گل ہوندی ہے۔ ایہہ انہیں واسطے ہک دو شعر، او جیں جے ہن، اسی انہیں بچیاں دی محبت وچ، اللہ انہاں نوں خضر دی زندگی دیوے، کامیابیاں دیوے اپنی زندگی دے وچ، اپنا سفر کرن خیر وچ، جیون پئے۔ کہ یہ نہ پوچھو جنون کتنا ہے، ایہہ گالھیں اگاں تک ٹردیاں نیں۔ کچھ سنبھلنے دو پھر چلے جانا، غم تو ٹلنے دو پھر چلے جانا، بات سمجھو ویران گلشن کا کام چلنے دو پھر چلے جانا۔ غم کے پیڑوں پہ بور آیا ہے، ان کو پھلنے دو پھر چلے جانا۔ خاموش آہوں کا سرد موسم ہے، کچھ بدلنے دو پھر چلے جانا۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ جی۔ پچھلے پروگرام وچ سنوایا ہے، جیہڑا تساں آکھیا کہ تازہ تازہ لکھیا ہے تے ہن تیرے واسطے لکھیا ہے۔ ہاں۔ میکوں تاں خیر یاد کائنی کھڑا، لیکن ہائی کمال۔ پتہ نہیں یاد آ جاوے تاں۔ بھائی وزیر لشاری صاحب، کیونکہ بیٹھن، افسر دے سامنے الاوݨ وی اوکھا ہوندا ہے۔ ایہہ ساڈے یار ہن، ساڈے بھائی ہن۔ سچی گل ہے، اساں نوں خوشی ہوندی پئی ہے کہ ایہہ جیہڑی محفل ہے، جھوک دے دفتر بہہ کے چس آندی پئی، ایہہ اوویں نہیں آندی پروگرام دے وچ۔ افراتفری پروگراماں چ ہی افراتفری ڈاکٹر صاحب لگدی ہے کہ ہک بندہ بئے نوں پورا نہیں سنجان سکدا۔ تے ایہہ سجنے دی محفل وچ ایویں الاوݨ دی چس آندی پئی، تہاڈے ہووݨ دی، تہانوں اسی ویلکم آہدے ہیں۔ ڈاکٹر صاحب سدا سلامت رہو۔ بجھی ودے ہیں خان، ایویں ہوندی او وجہ؟ ہاں جی۔ ہائے ہائے۔ بجھی ودے ہیں اندروں، سجناں دی اساں گیݨ شمار اچ کوئی نہیں۔ بجھی ودے ہیں اندروں سجناں دی اساں گیݨ شمار اچ کوئی نہیں۔ ارمان خاموش ہے ناں ساڈا کسے لین قطار اچ کوئی نہیں۔ تے سانوں سنگتاں ہولا انج کیتا ہے، اساں نقد ادھار اچ کوئی نہیں۔ اساں رل گئی جنس وفا دی، ہیں جیہڑی کہیں بازار اچ کوئی نہیں۔ آخری دوہڑا اس فی الحال جیہڑی حاضری چلدی پئی، ایندا آخری دوہڑا کردے پئے۔ مزاحیہ حضرت فرید پیش کرسن کہ نظر فرید، اللہ کرے یاد آ جاوے دوہڑا یار۔ اساں بخت تیرے دے کجھ نہیں لگدے۔ اساں، رضوان بھائی، اساں بخت تیرے دے کجھ نہیں لگدے، تیرے فقط زوال دی ڈھال ہیں۔ کیا نشاندہی ہے، واہ۔ اساں بخت تیرے دے کجھ نہیں لگدے۔ ایہہ بھائی وزیر واسطے، اس واسطے کہ کدائیں ساڈا سچیسی تے اگاں سانوں ٹریسی۔ اللہ سلامت رکھنے۔ اساں بخت تیرے دے کجھ نہیں لگدے، تیرے فقط زوال دی ڈھال ہیں۔ اساں وقت دا اہم پچھاواں ہیں، تیرا مستقبل تے حال ہیں۔ اساں جھومری تیری خوشیاں دے، تیرا ہر جا استقبال ہیں۔ رکھیں یاد خاموش نہ بھل جاویں، تیرے بخت دا آخری سال ہے۔ بہت شکریہ، سدا سلامت رہو۔ رضوان بھائی، محبتاں دا بے حد شکریہ سئیں۔ یار، بہت شکریہ، بہت شکریہ۔ خواتین و حضرات، میں تہاکوں آکھیا ہئی بھئی ناں خاموش ہووے تے ول خاموش جݙݨ الویندا ہے تے ول او ایسا الویندا ہے کہ اوندے منہ دے وچوں نکلݨ والا ہر جملہ یا تے موتیے دا پھل ہوندا ہے، یا گلاب دا پھل ہوندا ہے، یا چنبیلی دا پھل ہوندا ہے۔ خواتین و حضرات، کیونکہ اساں ایہہ اج دی جیہڑی کچہری لائی ہے، ایہہ سجناں دی کچہری ہے، ایہہ مطلب انہاں محسناں دی کچہری ہے جیہڑے ایہہ دھرتی دے خوبصورت نام ہن۔ اور ایہہ ہر پھل دی اپنی خوشبو میں ہیں واسطے آکھی ہے۔ ایہہ جتنی محفل اور جتنی کچہری لگی پئی ہے، ایندے وچ ہر شخص ہک اکیڈمی ہے، ہر شخص دی ہک اپنی پہچان ہے، اور ہر شخص مطلب اپنی جگہ دے اتے ہک بہت بڑا انسان ہے، بلکہ پوری اکیڈمی آکھ سکدے وے، کیونکہ انسان جیہڑا کجھ کریندا ہے یا جیہڑا کجھ کرنا جاندا ہے، او اوندا سفر بڑا طویل ہوندا ہے، لیکن او ہر سفر دے نال نال او ہک وڈا درخت بندا ہے ویندا۔ اور جیہڑی شخصیت دے میں ہن ونجنا چاہنا، جیہڑے مدینہ شریف دے وچ بہہ کے ایں سرائیکی کاز دی خاطر، سرائیکی خطے دی خاطر، سرائیکی وسیب دے لوگاں دی خاطر، میں بلکہ ایہہ آہدا ہاں انہاں دے واسطے کہ جیلے سمدن تے اپنی دھرتی دا خواب ڈیکھ کے سمدن، او اٹھیندن تے انہاں دا مطلب پہلا خواب ایہہ ہوندا ہے کہ یا اللہ، او کیہڑا ڈینہہ ہوسی جڈن میرے وسیب دے لوگاں کوں سکھ ملسی۔ اساڈے نال حاجی عبدالغفار چاچڑ صاحب موجود ہن۔ مدینہ منورہ دے وچ آپ دی ہک خاص ڈیوٹی ہوندی ہے، اور خاص ڈیوٹی کیا ہوندی ہے کہ لوگاں کوں زیارت کراونی اور انہاں لوگاں دے کم آونا جیہڑے مطلب اپنی دھرتی دے او محسن ہن۔ میں آپ دا شکر گزار ہاں۔ آپ دے نال گفتگو شروع کرن توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ راتی ستاں تے خواب ڈٹھے، راتی ستاں تے خواب ڈٹھے، عجیب منظر جناب ڈٹھے۔ راتی ستاں تے خواب ڈٹھے، عجیب منظر جناب ڈٹھے۔ بلبل دی کملا ہنج نہیں سکدی، میں کاں دی چنج اچ گلاب ڈٹھے۔ ہن او بلبل کون ہے، او کاں کون ہے، میں وضاحت کریندا ونجاں۔ بلبل ہے میرا خطہ، بلبل ہے میرا وسیب، تے کاں او ہے جیہڑا بلا وجہ ایں وسیب کوں لٹیندا پئے، جیہڑا ساڈے اتھوں دے شاعراں دا حق کھاندا پئے، جیہڑا اتھوں دے ساڈے کساناں دا حق کھاندا پئے، جیہڑا اتھوں دے ساڈے مزدوراں دا حق کھاندا پئے، او ہے کاں۔ اللہ کریسی کہ اوں کاں دے منہ چوں کڈاہن تاں پھل ڈھاسی۔ حاجی عبدالغفار چاچڑ صاحب نال گفتگو کرینے۔ ماشاءاللہ، اسپیشلی جھوک دی ڈوجھی سالگرہ دے موقع تے اسپیشل ایں سالگرہ واسطے مدینہ منورہ توں وسیب تشریف گھنن۔ حاجی صاحب، میں تہاڈا شکر گزار وی ہاں اور تہاڈے نال گفتگو کرینے اور تہاڈے کول جاندے ہیں کہ کیسا لگا ہے آ کے۔ سئیں، بہوں مہربانی سئیں رضوان بھائی۔ سب توں پہلے تہاڈا کل دا کامیاب پروگرام، سالگرہ دی 9 لکھ مبارکاں۔ اور میرے معزز مہمان جیہڑے بیٹھے ہن، انہیں دا میں شکریہ ادا کرنا، کیونکہ اج کل تاں ہک بندہ اتے رہندا پئے، بیا تلے رہندا پئے، ڈوجھے پورشن توں لہہ تے مہینہ مہینہ حال احوال نہیں تھیندے۔ ایہہ خوش قسمتی ہے کہ جھوک نے چار دوستیں کوں اکٹھا کر گھدے۔ جہاں تک خطے دا تعلق ہے، محرومیاں تساں ہی ڈیہدے بیٹھو، شعراء کرام، ہر بندہ اپنے ذمے کم گھدی کھڑے۔ میرے ذمے اللہ پاک نے جو ڈیوٹی لئی ہے، او میں نبھیندا پیاں۔ ہک چیز میں ڈساں، پردیس وچ رہن والے کوں پتہ ہوندے کہ دیس کیا ہے۔ واہ واہ۔ ول جھوک ایہہ کم کیتے کہ پردیس وچ دیس دی خوشبو ساکوں ڈتی ہے۔ واہ واہ۔ جیہڑے ٹائم اساں تھک ترٹ تے کم کر تے آندے ہیں، ول تہاڈا لائیو، ول بٹ کڑاک، کوئی خبراں او سندے ہیں، ول نال رل ای باہندے ہیں تہاڈے نال۔ جی بالکل۔ اوندا طریقہ کار ایہہ ہوندے کہ ٹیلی فون چاتا، تہاڈے نال گپ شپ کیتی۔ ایہہ بہوں وڈا ہک آسرا، تھکے ترٹے دا آسرا بن گیا جھوک ٹی وی۔ اللہ تعالیٰ کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ مزید ترقیاں کامیابیاں ڈیوے ایں جھوک ٹی وی کوں۔ ایہہ تاں ساڈا ذاتی ہے نا، ایہہ وسیب دا سانجھا ہے۔ رضوان قلندری the channel نہیں۔ رضوان قلندری صاحب دسترخوان لیندا کھڑے، اوندے وچ بڑا کجھ کریندا کھڑے۔ اوندے بعد ایہہ پروگرام، ایہہ عام کم نہیں، ٹی وی چلاون ول لوگیں کوں، او میرے خیال ہے رات میں جیہڑے ڈٹھم خاموش صاحب انہیں گال دی میری دی او کریسن، بھائی جان ہونی بیٹھن تے آپ موجود ہن۔ رات ہر طبقے دے وچوں آئے بیٹھے ہن، فنکار اتھاں ہن، ادیب اتھاں ہن، معززین علاقہ ہن اوندے وچ، اور بہت ہی خوبصورت محفل ہے۔ شاید میں آہداں کہ سرائیکی کاز they وچ اگر پروگرام تھئے جیندے وچ سارے لوکیں دا اکٹھ ہا، تاں او جھوک نے رات کر کے ڈکھالے۔ اچھا، اساں اکٹھے کریندے ہیں، اساں شعراء کوں اکٹھے کریندے ہیں تے ساڈے کنے معززین نہیں آ سکدے۔ معززین کوں اساں کریندے ہیں تے ول گلوکار، اداکار نہیں۔ ایندے وچ سٹیج دے لوک موجود ہن، معززین علاقہ وی ہن، اوندے وچ شعراء کرام جنہاں دا ساڈی دھرتی دے نال بہوں وڈا کم ہے، انہیں ہر جا تے ساڈا کم کیتے، ہر جا تے پیغام پہنچائے نے۔ او رات ماشاءاللہ، اور میں سوچیندا بیٹھا ہم کہ ایہہ جیہڑے میرے کوں ڈسیندا کھڑن کہ اتنا بندے آئے بیٹھن، ایہہ کیویں مینیج کریسن اور انہیں کوں پڑھویسن کیویں، اور انہیں نال بہرحال کمال کیتی نے۔ بہت ہی مزہ ہے۔ مدینۃ الرسول وچ بہہ تے سئیں دعاواں ہن اپنی دھرتی واسطے۔ ساڈے واسطے جیہڑا لوگ ٹر کے آندے نا، او پاکستان دا کوئی وی ہے۔ تے میں تاں باعث سعادت سمجھدا کہ اللہ تعالیٰ دی ذات دی طرفوں جیہڑے مہمان اپنی دھرتی دے آئے ودن، میری کوشش ہوندی ہے کہ میں اپنے سر دے اتے بلھاواں۔ واہ واہ، بے شک۔ مونڈھے تے چا تے انہیں کوں زیارتاں کراواں۔ واہ واہ، واہ واہ۔ ول جیہڑا سکون ہوندے، او تاں تساں تصور ہی نہیں کر سکدے۔ مہمان نوازی دا جیہڑا سکون ہوندے، او تصور توں ہی ودھ ہے۔ ول رزق اے جیہڑا او تاں اللہ تعالیٰ دی ذات ہر بندے واسطے جیہڑا مہمان آندے اوندا بھیج ڈیندے۔ میڈی کائنی جرات کہ میں 30، 30، 40، 40 بندے کوں کھواواں، لیکن او ذات پہلے انتظام کر تے بھیج ڈیندی ہے۔ قافلے وی ہن ملتان دے، باقی علاقے دے وی ہن۔ ہک یوسف رضا گیلانی صاحب دے میکوں یاد ہے دور دے وچ کجھ دوست سندے ہی پئے سن۔ میکوں رات دے مغرب دے ٹائم ہک دوست آ، انہیں کال کیتی ہے کہ اساں آ گئے ہیں، گیلانی صاحب نے ویزے ڈتے ہن تے پہنچدے پئے ہیں تے سویرے دا تہاڈے کنے کھانا ہے۔ 30 توں 31 غالباً لوگ ہن۔ اور ہک عام اجنبی واسطے 30 توں 35 بندے دی رہائش دا انتظام کرن، لیکن کرم تھیندے سرکار دا، پتہ ہی نہیں چلدا۔ انہاں دا انتظام، 8 ڈینہہ راہون، انہیں کوں زیارتاں کراون۔ اے ہک ساڈا میسج ہے کہ تساں دل جیہڑا نا، دل کھلے کرو۔ اے جھوک ٹی وی کلا رضوان قلندری نہیں چلا سکدا۔ خاموش صاحب دی مہربانی ہے کہ انہیں وقت ڈتے۔ ساڈے لوگ جیہڑے اخراجات کریندے پئے، اساں ہک دوست آ ونجے، ڈاکٹر صاحب، میں اے گال دی میری ڈاکٹر صاحب انشاءاللہ تردید ہی کریسن یا تصدیق ہی کریسن کہ 10,000 روپیہ اساں ہک دوست اتے ہوٹلنگ اتے خرچ کر ڈیندے ہیں۔ کاش کہ اساں پنج توں چار 10 کر کے، کٹھے کر کے ہک پنجاں بندے the group بناؤں، او ایں ٹی وی کوں اگوں تے ٹور ونجوں۔ لیکن ساڈے وچ اے کائنی۔ اے چیز ذہن چوں کڈھ ڈیوے کہ رضوان قلندری دا اے چینل ہے۔ نہ، نہ۔ رضوان قلندری مینجمنٹ کریندا پئے، تہاڈے دروک بچت دے وچ ہے۔ اے پندھ کریندا پئے، ایں پندھ کوں تساں ودھواؤ، اے تہاڈا چینل ہے۔ تساں او ایں کرسی اتے بہو، تساں او پروگرام کرواؤ۔ قلندری صاحب تہاڈی کوریج کریسی، قلندری صاحب تہاڈے نال کیمرہ چا تے ودا ہوندے۔ سر، ایں کرسی اتے میکوں بلھاون والا قلندری ہے۔ رضوان قلندری صاحب بھج دروک کریندے، محنت کریندے، ساڈا کوئی حق نہیں بندا سہرے پاون دا۔ اصل حقدار ہے جیہڑا جھنڈا تہاڈا چاتی ودے۔ ویری گڈ، واہ، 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 واہ۔ جیہڑا تہاڈا جھنڈا لیندا ودے، جیہڑا تہاڈا کرسی تہاڈے واسطے وچ، تساں کے لیڈر تہاکوں او بنیندے جیہڑا ترکا مریندا کھڑے۔ لیڈر ہے۔ اتھائیں میں ہک گال ایڈ کریساں، کیونکہ اج تساں قدرتی میرے ہتھیں آئے وے۔ تہاڈا سال ڈیڈھ سال توں، کیونکہ تساں میرے بھرا وی وے، حاجی عبدالغفار چاچڑ صاحب نال میرا تقریباً کوئی 8-10 سال پرانی سکے بھراواں والی دوستی ہے۔ جھوک ٹی وی پچھلے 2 سالاں توں ماشاءاللہ کم کریندا پئی ہے۔ ایں توں علاوہ وی ساڈا ہک تعلق ہئی۔ انہاں دا ہمیشہ ہک شکوہ رہندا ہے۔ میں اج چاہنا کہ اساں، کیونکہ ایں ٹائم لائیو ساری دنیا ساکوں ڈیہدی پئی ہے، کہ یار، اے کافی سارے دوست اعلانات کر ویندن جھوک ٹی وی واسطے، ول بعد وچ میرے کول پچھدن تے میں انہاں کوں آہداں صرف او اعلان دی حد تک رہندا ہے۔ اج کیونکہ تساں ایں چینل تے آئے بیٹھے وے، تے اج ول میں تہاکوں ایہہ گال کریندا پیاں کہ حاجی صاحب، او صرف اعلان اعلان ہی ہوندن۔ اوں توں بعد، اعلاناں توں بعد، او میکوں پتہ ہے کہ او دوست میرے نال رابطے چ وی آندے یا نہیں آندے۔ تے ایہہ گال میں اج تہاکوں وضاحت نال کر ڈیواں کہ جھوک ٹی وی اپنی مدد آپ دے تحت چلدا پئے۔ اور میں بلکہ انہاں شعراء کرام دا، انہاں فنکاراں دا، انہاں دوستاں دا شکر گزار کہ جیہڑے ہمیشہ جھوک ٹی وی دے بانہہ بیل بنن۔ اور او چیز تہاکوں کل دے پروگرام وچ نظر وی آ گئی ہوسی کہ جیہڑے لوگ اتھاں چینل تے نظر آندے ہن، انہاں دیاں محبتاں کہ کل او ساڈے ایونٹ دے وچ، کل دا پروگرام بڑا کامیاب پروگرام آہی بقول تہاڈے دوستاں دے۔ میکوں تاں نہیں پتہ، میں تاں کیونکہ نوکر سرائیکستان ہاں تے میں تے اپنی نوکری چ رہی ہاں۔ لیکن اج ول میں تہاکوں دساں چا کہ او اعلان صرف اعلان دی حد تک ہوندن، کیونکہ تساں ہک لیڈر ہی وے اور تہاڈا تمام لیڈراں نال وی واسطہ ہے اور انہاں تمام دوستاں نال وی واسطہ ہے۔ انہاں کوں ایہہ آکھو چا، ایہہ پیغام دیو چا کہ اعلان توں ہٹ کے وی اوندے تے عمل درآمد کیتا کرو۔ سائیں قلندری صاحب، لشاری صاحب موجود ہن۔ میں تاں آہدا او دوست کائنی کہ جیہڑا دھوکا کرے۔ جیہڑا دھوکا کرے او دوست کائنی۔ چھوٹی جہی میں مثال ڈیواں، ہک بال دی کوئی پوسٹ لگی ہے، ویل چیئر دی اونکوں ضرورت ہے۔ میں پوسٹ دے تلے لکھے کہ ایندا پتہ ڈیو، نال 40 کمنٹس آ گئے، ویل چیئر، ویل چیئر، میری طرفوں، میری طرفوں، میری طرفوں۔ میں کہ بھئی چلو، 40 بندے دے وچوں ہک تاں ڈیسی۔ اساں ول خاموش تھی گیوں۔ کجھ عرصے دے بعد پتہ لگے جناب بال کوں ویل چیئر نہیں ملی۔ 6 مہینے دے بعد میں پتہ کیتا یار، انہیں ایسی کہنا انتظام کیتے تے ویل چیئر اوں کنے پہنچ گئی ہے۔ اوندے بعد او معذور ایں حد تک لشاری صاحب کہ ویل چیئر چھکن والا کوئی بندہ کائنا ہئی۔ میں مناسب سمجھے کہ اونکوں سائیکل گھن ڈیوں۔ جیہڑے ٹائم سائیکل گھن کے ڈتے سے، افسوس تھیندے کہ تساں کتھاں چا کے ویسو ڈاکٹر صاحب؟ اوندا ٹائر پنچر تھئے، اوں بیچارے کوں ٹائر پنچر لوا تے ڈیون والا پیسے والا، اوں کول پیسے دی حیثیت کائنی کہ ٹائر پنچر لواوے بندہ۔ جتھاں اساں، اور ایہہ کوئی تھیندے ول وعدے نہ کرو، انہیں دا حق نہ مروو۔ تساں نہیں کر سکدے۔ قلندری صاحب کلاشنکوف نہیں رکھی، لشاری صاحب محبت کوں ٹردے ہن، ڈاکٹر صاحب اپنا کم چھوڑی بیٹھے نے، محبت ہے انہیں دی۔ تہاڈے اتے کلاشنکوف رکھ تے نہیں آکھی، تساں 10 روپے دا وعدہ کرو چا۔ جداں تساں وعدہ کر تے ویندو، میں قلندری صاحب میکوں آکھے سی، جھوک ٹی وی دا، میں آکھے سی، ہک بندے آ کے بیٹھے، او بہوں وڈا ناں ہے، انہیں آکھے سی، تن من دھن سب کجھ قربان کریسوں، جھوک کوں اساں جیہڑا نا لوڑا لاڈی نہ آون ڈیسوں۔ اتھاں جھوک ٹی وی کوں قلندری صاحب حاجی غفار کلا نہیں سندا۔ حاجی غفار سنگت نال بہہ تے سندا جنہاں تہاڈا پروگرام تھیندے۔ اور تہاکوں پتہ ہے، چھی توں ست بندے ہوندے ہن۔ جی بالکل۔ اساں ساؤنڈ تے لا کے سندے ہیں اور فیملی دے جی پروگرام سندے ہیں۔ ہر دوست نے آکھے ماشاءاللہ ترقی تھی گئی ہے۔ پتہ ایہہ لگے کہ 1.5 سال دے بعد کہ روپیہ ہی کائنی وصول تھیا۔ او تو لوکاں دے اگوں کیا میسج گیا کہ لائیو چلائی بیٹھن تو اعلان تھیندے پین اور او پبلک نال انہیں چند اچھے دوست ہن۔ مہربانی کرو، نہ رکھو دھوکے چ، خدارا قوم کوں دھوکے چ رکھے وے۔ ہن ہک چینل ہے، ہوں کوں دھوکے چ رکھ تساں ختم کردے پیو۔ نہ کرو، نہیں تھیندا۔ تساں صاف آکھو، ایندا اگر ہے تاں ٹھیک، ورنہ بند کر تے ایندے، اے او بندہ 80,000 روپے لی روہی توں ٹی وی توں اپنا نوکری چھوڑ تے روہی گولڈ توں اتھاں ہے۔ او کیندے واسطے بیٹھے؟ او حاجی غفار اور دھرتی دی خاطر، او لوکیں دی خاطر کہ قوم دے ڈکھ سکھ دے میں شریک تھیواں۔ نہیں کرنا چاہیدا۔ قلندری صاحب، انہیں کوں ریکویسٹ ہے، میں تہاڈے چینل دے توسط نال آہداں کہ مہربانی کرو، نہیں تھیندا تے قوم کوں، اور تساں وضاحتی بیان کل ڈیو کہ اساں کجھ نہیں کیتا جھوک نال، تاکہ لوگ جڑن، لوگ جیہڑے ڈیون واسطے تیار کھڑن، او ڈیون کجھ نہ کجھ۔ اور اینکوں اساں بند نہیں تھیون ڈیونا۔ ایندا دروازہ انشاءاللہ نہ بند تھیسی، ایویں دوست ہوسن، ایویں جھوک آباد رہسی۔ تساں دھوکے نہ رکھو، مہربانی ہوسی تہاڈی۔ جی بہت شکریہ، بہت مہربانی جناب۔ حاجی صاحب بڑی یعنی دردناک گگ بیٹھے کریندے ہن۔ تے حاجی صاحب گالھ کیتی ہے گالھ دی، تے میں ول گالھ کوں اگی تے ودھارے والے پاسے گھن ویساں کہ گالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں۔ لشاری صاحب، تہاڈی نظر کریساں کہ گالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں۔ اے نہ سمجھیں کہ میرے جھوک ٹی وی کوں زمانے لگسن۔ تے جیہڑی وی کوئی وی شخص ہے، شاکر شجاع آبادی صاحب نے بڑا خوب لکھا ہے کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ خاموش صاحب، توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ دیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ساڈے بڑے خوبصورت دوست، شاعر وی ہن اور انہاں کوں جھوک دیاں محبتاں ترنڈہ محمد پناہ توں اتھاں گھن آئی ہن۔ جناب، میں انہاں دا تھورائت ہاں، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ شکیل انجم صاحب، میں انہاں کوں گزارش کریساں کہ ایویں مٹھا مٹھا جیہا کلام، کیونکہ اے گفتگو جیہڑی اج دی کچہری ہائی، ایندے وچ حاجی صاحب دا جیہڑا بیان ہائی، اے سب توں زیادہ ضروری ہائی، کیونکہ قسمت نال وسیب آندن۔ تے تہاڈے در آسوں اور تہاڈے کولوں ایویں کلام مٹھا جیہا سنسوں۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساری سنگت کوں شکیل انجم طرفوں سلام قبول تھیوے۔ میں پہلے پہلے تاں رضوان قلندری صاحب کوں ایں جھوک ٹی وی دی ڈوجھی سالگرہ تے مبارکباد پیش کریساں۔ راتی بہوں اچھا پروگرام تھئے اور کامیاب پروگرام ہے۔ اوں اتنی اچھے کم تے، اتنی کامیاب پروگرام تے رضوان صاحب دی محنت جیہڑی ہے نا، او قابل ستائش ہے۔ اساں انہیں کوں دلی مبارکباد پیش کریندے ہیں۔ باقی آندے ہیں کلام والے پاسے، تاں ہک شعر ہے جو پہلے پہلے بسم اللہ، ہر چیز دے نام توں پہلے، بسم اللہ دا ورد اول ساقی دے جام توں پہلے۔ جو اے لازم ہے ہر مسلم تے، اوندا نام پیغام توں پہلے، او رب انجم لاثانی ہے، اوندا نام کلام توں پہلے۔ کیا بات ہے۔ مہربانی۔ ہک شعر خاموش صاحب دی نظر سئیں، جو اے یار وتیرہ وقت دا ہے۔ اے یار وتیرہ وقت دا ہے، جئیں وقت ونجائے، اونکوں وقت ونجائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اچھا۔ واہ واہ، واہ واہ۔ جو اے یار وتیرہ وقت دا ہے، جئیں وقت ونجائے، اونکوں وقت ونجائے۔ جیڑھا کر نی ٹائم کوں قائم سگیا، اوں جگ وچ اپنا تخت ونجائے۔ جو ایں بخت کوں بخت سنبھیندا ہے، ایں بخت کوں کہیں بدبخت ونجائے۔ اے وقت انجم ہے بخت ساڈا، جئیں وقت ونجائے، اوں بخت ونجائے۔ ہائے، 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 ہائے۔ مکرر بھائی، مکرر۔ مہربانی۔ مکرر، کیا بات ہے۔ مہربانی۔ مکرر بھائی، کیا بات ہے۔ جو اے یار وتیرہ وقت دا ہے، لشاری صاحب، جو اے یار وتیرہ وقت دا ہے، جئیں وقت ونجائے، اونکوں وقت ونجائے۔ جو جیڑھا کر نی ٹائم کوں قائم سگیا، اوں جگ وچ اپنا تخت ونجائے۔ جو ایں بخت کوں بخت سنبھیندا ہے، ایں بخت کوں کہیں بدبخت ونجائے۔ اے وقت انجم ہے بخت ساڈا، جئیں وقت ونجائے اوں بخت ونجائے۔ کیا بات ہے، جئیں وقت ونجائے اوں بخت ونجائے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ، بہوں ہی تعلیم یافتہ اور سمجھن والے دوست بیٹھن۔ میرا دل کریندے جی بھئی ہک بیا ہک شعر پڑھ چھوڑاں جو بے سیتی واسن روہی دی۔ اچھا۔ میں بے سیتی واسن روہی دی، کلھی تڑپھدی رہی اگواڑ اتے۔ جو خود رب سئیں وی نہ پھینگ سٹی ایں منہ دی خشک دراڑ اتے۔ جو میڈے سن کرلاٹ تے کونجاں وی ونج رنیاں خوب پہاڑ اتے۔ گھدی کڈھ اوڑک تریہہ جان انجم، ڈتی کئو نہ محب وی دھاڑ اتے۔ جو تیں ونجن دی تیاری کرنی ہے۔ میکوں لگدے غم ان سر پمسے، رس ویسے منہ دی کھل لگدے، تھی انگ انگ درد توں پر پمسے۔ جو توں کیا ویسیں، میڈے سکھ ویسن، ہر ہاسا تیں نال پمسے۔ میڈے پیار دا تاج محل انجم، ایڈوں قدم چیسیں، ایڈوں بھر پمسے۔ مہربانی، مہربانی۔ کیا بات ہے شکیل، چھا گیا بھائی۔ جو بیا ہک شعر ہیندے نال دا، ہیں دھرتی تے، ہیں زمین تے۔ جو جیلھے ٹر پیا تیاری کر سانول، کندھ ڈکھ دی یار اسردی گئی۔ جو ساڈے پیر پٹیج گئے دھرتی توں، ساڈی ولا ول ہردی گئی۔ جو اکھیں صدمہ نہ برداشت کیتا، ہر پپلی ہنج وچ تردی گئی۔ وے جیویں جیویں انجم اوڈھر تھیا، اونویں اونویں مونجھ مچھردی گئی۔ مہربانی، مہربانی۔ کیا بات ہے، بہت خوب بھائی۔ جو سانول حسین ڈاڈھا ای۔ سانول حسین ڈاڈھا ای، اے دل میڈا منیندے۔ تیڈے ایں حسن دی تعریف جگ کریندے۔ جے اعتبار آوی انجم نہ میڈے اتے، وے چا تے ڈیکھ ہاں شیشہ، شیشہ تاں سچ ڈسیندے۔ مہربانی سائیں۔ سارا سی ٹائم میں نہ گھن گھناں، سارے بے بھرا وی بیٹھن تے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساڈے نال سانجھ کریندے پئے ہن اپنے کلام دی جناب شکیل انجم صاحب۔ اور شکیل انجم صاحب دا میں تھورائت ہاں کہ اتنا سارا، ڈھیر سارا پندھ کر کے، بالکل روہی دے نیڑے نیڑے سفر کر کے جھوک دی سالگرہ دے وچ ساڈے نال انہاں نے سانجھ کیتی۔ اور انہاں دے محبتاں ہن پئیاں کہ اے کل دے ماشاءاللہ، اج دیکھو نا کہ ہک لمحے دا جیویں کہ وقت دی گال تھیندی پئی ہے، ہک لمحہ وقت کہیں کولوں کائنی، ڈو دیہاڑے، ترے دیہاڑے کہیں دوست دے کولوں ونج کے رہونا۔ میں سمجھدا کہ او لوگ ہک، جیہڑا او پرانا ہک دور ہئی، اوکوں سامنے بندہ رکھیندا ہے کہ ہک دور دے وچ مہمان آندا ہئی تے ہفتہ ہفتہ، ڈاکٹر صاحب، 10 10 دیہاڑے کہیں کول رہندا ہئی تے دوست بوجھ نہ سمجھدے۔ لیکن ہن ایں دور دے وچ، اے بڑا قیمتی دور ہے، ایندے وچ ہر بندہ اپنی اپنی بھج نس وچ ودا ہے۔ شکیل بھائی، میں تہاڈا تھورائت ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ۔ خواتین و حضرات، ایویں کیونکہ اساں کیک وی ساڈے سامنے لاتھا ہے اور حاجی صاحب کیک گھن کے آئے ہن۔ میں انہاں دا تھورائت ہاں، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ۔ تے میں سمجھدا کہ اے قرض ہن حاجی صاحب ہوراں دے میرے اتے اور جھوک دے اتے، کیونکہ میں سمجھدا کہ جھوک کوں جتنا ایک کم کرنا چاہیدا ہے ایں وسیب واسطے، ایں خطے واسطے، شاید میں حالی اتنا نہیں کر سکدا پیا، کیونکہ میری خواہش ہے کہ جتھاں باقی چینلاں دا کم ہے، اساڈی وی رسائی اتنے تک ہووے۔ ساڈے کولوں اتنی وڈی ایک ٹیم ہونی چاہیدی ہے کہ وسیب دے وچ واسی جتنے وی لوگ ہن، ہر واسی دی اساں گال کروں۔ اور باقی میں اپنے ہر پروگرام دے وچ گال کرینا کہ سرائیکی وسیب دے وچ وسن والے جتنے وی لوگ ہن اور سرائیکی وسیب دے وچ بولیاں ونجن والی جتنیاں وی زباناں ہن، او اردو ہووے، پنجابی ہووے، سرائیکی ہووے، بلوچی ہووے، پختون ہووے، او سارے ساڈے بھرا ہن۔ او سارے لوگ ساڈے اپنے ہن۔ او سارے، کیونکہ اے خطے تے رہن والے لوگ ہن۔ او اساں، یعنی ساڈے اور انہاں دے وچ کوئی فرق کائنی۔ اگر کوئی لوگ اے سمجھدے ہن کہ اے سرائیکی سرائیکی جیہڑے لوگ کریندے ہن، او اپنی گال کریندے ہن، تاں نہیں، غلط گال ہے۔ اور اگر کوئی ایہو جہی غلط گال کریندا ہے تے میں سمجھدا کہ اوکوں نہیں کرنی چاہیدی، کیونکہ خطے دے وچ جھوک the definition, ہن اے گال جھوک دی تھیندی پئی ہے۔ تے خواتین و حضرات، جھوک دی جیہڑی ڈیفینیشن ہے، جھوک دا جیہڑا مقصد ہے، جھوک دا مقصد ایہو ہے کہ جتھاں ڈھیر سارے لوگ ڈھیر ساریاں بولیاں بولن والے لوگ، ڈھیر سارے مذہب رکھن والے لوگ، ڈھیر سارے فقے رکھن والے لوگ، ہک بھائی چارے اور محبت دے نال زندگی گزریندے پئے ہوون، میری سمجھ دے مطابق اونکوں جھوک آہدن۔ اور جھوک ٹی وی وی اوہو کردار ادا کریندا پئے، کوشش کریندا پئے۔ باقی وسیب دے وسیب زادے کوں، کہیں کوں لاہور چ کوئی پریشانی ہووے، کراچی چ کوئی پریشانی ہووے، تے الحمدللہ ساڈی کوشش ہوندی ہے اوندی نیوز دے حوالے دے نال، خبر دے حوالے نال، پروگرام دے حوالے نال اوندی مطلب گال کوں اگے تے پچینے ہیں۔ تے میں ہمیشہ ایہہ گال ہیں واسطے کرینا کہ ساڈے لوگ ساڈے نال جڈن جڑسن تاں ساڈی گال حکومت بالا تک، ساڈے اتھوں دے مسئلے پوری دنیا تک پہنچسن، کیونکہ ایہہ واحد او خطہ ہے جیکوں لوگ سونے دی چڑیا آہدن، میں آہداں چھوٹا ہے الفاظ۔ ایہہ ہیرا ہے سرائیکی وسیب جیکوں آہدن، ایہہ اولیاء کرام دی دھرتی ہے، اوصیاء کرام دی دھرتی ہے۔ اتھاں ماشاءاللہ اللہ رب العزت نے ہر نعمت ساکوں دتی ہے، کھاون دی، پیون دی، ساڈی ہوا، ساڈے کول اتھاں جیہڑے مطلب خوشبو ہے، اک مٹی دی اپنی خوشبو ہے۔ مہربانی کیتی کرو، جھوک ٹی وی دے نال جڑے رہیا کرو۔ باقی اگر تساں کجھ نہیں وے کر سکدے تے صرف اور صرف ساڈے پروگراماں کوں شیئر کیتا کرو، لائک اور کمنٹس کیتا کرو اور فخر کیتا کرو، ایہہ چینل تہاڈا ہے۔ اور میں اپنے ہر پروگرام وچ، کیونکہ پتہ نہیں ہن میری عادت بن گئی ہے، زندگی دا کہیں کوں کوئی پتہ کائنی، آخر ہک دیہاڑ مرنا ہے۔ میں آہداں میں مر ونجاں، جھوک نہ مرے، جھوک دے تساں وارث بنو۔ اور ہن جیہڑی شخصیت والے پاسے میں ونجنا چاہنا، ساڈی ایہہ دھرتی دا بڑا خوبصورت نام ہے۔ اور اچھا، مزے دی گال ہے کہ او شخصیت، جیہڑی شخصیت دی میں گال کریندا پیاں، انہاں دے چہرے تے ہمیشہ مسکراہٹ رہندی ہے اور ایویں کھلدے کھلدے ہر دوست کوں گل نال لیندے نیں۔ اور ماشاءاللہ اللہ رب العزت نے انہاں کوں اک بڑا وڈا عہدہ دتا ہے، بڑا وڈا منصب دتا ہے۔ آرٹ اور کلچر کوں ہمیشہ پروموٹ کریندے نیں۔ اور انہاں دے بارے دے وچ وی ایہو کجھ آکھیا ویندا ہے کہ انہاں کولوں کوئی وی بولی بولن والا آوے تاں یقین منو، اوں ٹائم افسر نہیں ہوندے، ہک خوبصورت انسان دی طرح اوندا ویلکم کریندے نیں۔ وزیر خان لشاری صاحب ساڈے نال موجود ہن۔ انہاں دے اساں تھورائت وی ہیں اور انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ ساڈی چھوٹی جئی سڈ دے اتے، ایہہ چھوٹی جئی محفل دے وچ، بیٹھک وچ تشریف گھن آئن۔ انہاں کولوں جاندے ہیں کہ جھوک دے بارے چ کیا فرمیندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں رضوان قلندری صاحب کو جھوک ایچ ڈی ٹی وی کے مبارکباد دیتا ہوں دوسری سالگرہ پر۔ جب میرے پاس آئے تو یہ بہت پریشان تھے، کہتے ہیں کہ میں پروگرام کیسے کراؤں گا؟ میں نے کہا، بھائی، میں آپ کے ساتھ ہوں، جہاں تک میری ضرورت ہوگی میں آپ کے ساتھ ہوں گا۔ اور قلندری صاحب، میں نیکسٹ ٹائم بھی آپ کے ساتھ ہوں گا، جہاں پہ میری ضرورت ہوگی میں آپ کے ساتھ ہوں گا، ٹھیک ہے؟ اور جتنے بھی پروگرام نیکسٹ ٹائم ہوں گے، میں بھرپور اس سے بھی زیادہ آپ سے تعاون کروں گا، ٹھیک ہے سر؟ میں آفیسر نہیں ہوں، آپ کا بھائی ہوں۔ آپ کا جب بھی کال آئے گی، میں آؤں گا اور آپ کا ساتھ بھی دوں گا، ٹھیک ہے؟ جہاں تک تعلق ہے جھوک ٹی وی کا، جتنی بھی سرکاری طور پر یا میری ضرورت ہوگی، مجھے آپ بتائیں گے، میں ہیلپ کروں گا۔ لاہور تک ہوگی، ملتان تک ہوگی، جہاں تک ہوگی، جس افسر کے پاس ہوگی، میں خود جاؤں گا، ان سے ریکویسٹ بھی کروں گا، ٹھیک ہے؟ اور جہاں تک اجمل شموش صاحب میرے بڑے بھائی ہیں، میرے دوست ہیں، ان کے گلے بھی بہت تھے، لیکن میں نے ان سے کہا کہ سر، آپ میرے پاس آئیں، میرے پاس بیٹھیں، مجھے بتائیں کہ میں آپ کی کہاں تک ہیلپ کروں گا، ٹھیک ہے؟ میں جس کو بھی کہنا ہوگا، آپ نے جہاں جس کو بھی کہنا ہوگا، میں کہوں گا، ٹھیک ہے؟ آپ ضرور آئیں۔ رات بھی میری یہی بات ہو رہی تھی کہ سر جھوک کے پلیٹ فارم پہ آئے ہیں، آپ مجھے بتائیں، میرے لائق کوئی خدمت ہو، ٹھیک ہے؟ میں قلندری صاحب کا بے حد مشکور ہوں، انہوں نے مجھے بلایا، میں آیا۔ آج بھی جب بلائیں گے میں آؤں گا، اور نیکسٹ ٹائم جب بھی پروگرام، جب بھی آرڈر کریں گے، میں آؤں گا، ان کی ہیلپ بھی کروں گا۔ ٹھیک ہے سر، بہت شکریہ سر، thank you. جی خواتین و حضرات، ساڈا پیارا بھرا، ساڈا فخر، ساڈا مان، کیونکہ میں ہمیشہ ایہہ گال کرینا کہ ایں دھرتی تے جیہڑے آفیسر ڈھیر ہوسن، ساڈے ایں دھرتی دے جیہڑے لوگ ہن، او اداریاں چ بیٹھے ہوسن، تے یقیناً او ادارے دے لوگاں کوں ہک حوصلہ ملدا ہے۔ اساں اکثر دفاتر دے وچ وینے ہیں، اکثر اساں دفتراں دے وچ وینے ہیں، جتھاں یقین منو ساڈی کوئی ویلیو قدر نہیں ہوندی۔ او ہیں سانگے نہیں ہوندی کہ جڈن ساڈے اپنے وسیب دا بندہ نہیں بیٹھا ہوندا، جڈن مطلب اے کہ اپر پنجاب جیکوں مطلب اتھوں دا بندہ بیٹھا ہوندا ہے، حالانکہ ہے او وی ساڈا بھرا، کیونکہ ساڈی دھرتی تے آیا بیٹھا ہے، او اتھوں دا ساڈا مہمان ہے، کیونکہ اساں سرائیکی لوگ، ایں خطے دے لوگ مہمان نواز ہیں۔ لیکن جیویں اساں اوندے نال مہمان نوازی والا سلوک کرینے، حقیقتاً تساں، لشاری صاحب، میں تہاکوں گواہ بنا کے گال کریندا پیاں، اے آن the record ہیں واسطے میں آہدا پیاں کہ اکثر لوگاں دے نال آفیسران دا یا انہاں لوگاں دا مطلب او رویہ نہیں ہوندا۔ خدارا، خدارا، مخلوق خدا دے نال محبت کرو۔ ایہہ منصب، ایہہ عہدے، ایہہ مطلب تہاڈے کول سیٹاں سدا نہیں رہنیاں۔ انسانیت نال جیہڑا اساں پیار کریسوں تے یقیناً اساں مر کے وی زندہ رہسوں۔ اور اگر تہاڈی اتھوں پوسٹنگ تھی ونجے تے لوگ تہاکوں یاد رکھن۔ اور ایہہ کل دی سالگرہ دے حوالے نال جیویں گل تھیندی پئی ہے تے میں ملتان انتظامیہ دا بہت زیادہ شکر گزار ہاں۔ خاص طور تے وزیر خان لشاری صاحب، تہاڈا شکر گزار ہاں، اور باقی جتنے ادارے پروگراماں کوں لیڈ کریندن، انہاں نے میرے نال بڑی ساری محبت کیتی۔ میں DCO صاحب کول گیاں، مطلب کمشنر صاحب کول گیاں، جنہاں جنہاں افسران کول میں گیاں، خدا جاندا ہے کہ اوہ لوگ میرے کوں ایویں ملے کہ جیویں میرا انہاں دا اک بڑا وڈا کوئی رشتہ ہووے۔ انہاں نے میرے کوں بڑی ساری محبت دتی۔ ملتان دے جتنی وی انتظامیہ ہے، میں تمام دا شکر گزار ہاں۔ اور ساڈے، کیونکہ وزیر خان لشاری صاحب دے نال ساڈے بھتریجے، ساڈا مستقبل، ساڈے آون والے وقت دے آفیسر، کیونکہ انہاں لوگاں دے، میں ہمیشہ ایہہ گل کرینا کہ ساڈا بال پڑھ لکھ کے، ڈگریاں حاصل کر کے، کروڑاں روپے خرچ کرن توں بعد یا تے ساڈا بال اوہ ویگن دا کلینڈر ہوندا ہے، یا اوہ عربیاں دا نوکر ہوندا ہے، یا اوہ انگریزاں دا نوکر ہوندا ہے۔ خدارا، خدارا، ایہہ متری ماں والا سلوک ایں وسیب دے لوگاں نال نہ کیتا ونجے۔ ساڈے اتھوں دے جیہڑے بال ہن، ایہہ گلاب دے پھل توں نفیس لوگ ہن۔ انہاں دی تو ایہہ میرٹ تے پڑھ کے آندے نے، لیکن انہاں دا ڈومیسائل وسیب دا ہوندا ہے، اوہ مظفر گڑھ دا ہووے، ملتان دا ہووے، ڈیرہ اسماعیل خان دا ہووے، تے یقیناً اوہ ڈومیسائل کوں دیکھ تے آہدن کہ ایہہ دیہاتی ہے۔ ایہہ بڑی عجیب عجیب گالھیں کریندے نے۔ خیر، میں اوہ پاسے نہیں ونجنا چاہندا۔ میں اوہ گل کرنا چاہندا پیاں کہ اج خوشی دے موقع دے اُتے ساڈے مستقبل دے بارے سوچا ونجے، ساڈے نوجواناں دے بارے سوچا ونجے، کیونکہ ایہہ لوگ، اگر انہاں لوگاں کوں اچھیاں اچھیاں نوکریاں ملسن تے ساڈے واسطے اور ایں خطے واسطے۔ میں چاہساں کہ ہک ہک الفاظ، ہک ہک جملہ تساں جھوک دی سالگرہ دے وچ موجود ہیوے، ضرور ادا کریسو۔ ولا اگاں ڈاکٹر صاحب کوں۔ ہاں جی۔ السلام علیکم۔ ٹھیک ہے، تو بہت اچھا لگ رہا ہے کہ آپ اس شو پہ آئے ہوئے ہیں ہم، تو اچھی بات ہے۔ اور ایسے ایونٹ ہونا چاہیے۔ جھوک ٹی وی۔ جھوک ٹی وی۔ تو اس طرح بار بار ہر سال ہونا چاہیے، اور میں چاہتا ہوں، خوشی ہوئی ہے کہ جو اس سال بھی انہوں نے کیا ہے، اور میں چاہتا ہوں ہر سال ایسا ہو، سیلیبریٹ کریں اور ایسا۔ میں کریساں، 1.5 منٹ، 2 منٹ گھنساں میں۔ ہیلو، السلام علیکم۔ میں سب سے پہلے thank you کہنا چاہوں گا ہمیں بلانے کے لیے، اور کہنا چاہوں گا کہ ہیپی برتھ ڈے، اور that's it. بہت شکریہ، بہت شکریہ۔ جی ڈاکٹر صاحب، تساں ایویں گل کریسو، ولا میں واپس، ایویں ہک کلام سننے دے بعد اپنے آخر والے پاسے۔ تمام بھائیوں کوں، وسیب دے کوں میری طرف سے سلام قبول ہووے۔ گزارش ہے کہ ہک شعر سنائے کہ میں دسنا پہلے کہ میرے ہک دوست آئے میرے کول اتھے بیٹھے۔ تساں شاید جاندے ہو کہ MNA دے الیکشن لڑن، انہاں دا ناں ہے لطیف انصر لجپال۔ سنو تساں شاید، میرے خیال ہے۔ جب اوہ آئے تو پروفیسر ہن، پڑھے لکھے لوگ ہن۔ یعنی میں انہاں دی جیہڑی ہے نا، انہاں دے ریفرنس نے، خاموش صاحب دے ریفرنس نال کے گل پیا کرینا کہ انہاں دی گل آہدن کہ بھئی ایہہ شاعری جیہڑی ہے نا، بندے دا رخ بدل دیندی ہے۔ اوہدے لفظ ادا کرن نال ساری کہانی ہے۔ تو میرے کول اک دفعہ آئے بیٹھے، ڈاکٹر صاحب، ہم آپ کے پاس آئے ہیں، تو کبھی آپ ہماری اکیڈمی میں بھی آئیں، ہماری اکیڈمی میں بھی آئیں۔ اوہ میں سرسری کی دات میں چلو نہیں ملدا، پھر سو آپ چلے، میں سر آئیں گے۔ اچھا، چند دن گزرے تے اوہ دوبارہ آ گئے، میرے انتظار کے اندر، میں نہیں گیا۔ چند دناں بعد اوہ آ کے میرے بعد انٹر ہوندے ہی آہدے، تو مجھے بھول کے خوش بیٹھا ہے، تجھ سا بے درد کوئی کیا ہوگا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مجھے بھول کے خوش بیٹھا ہے۔ تجھ سا بے درد کوئی کیا ہوگا۔ اچھا، میری اک کوئی قدرتی کوئی حس ایسی ہے کہ جیہڑی چیز میکوں پسند آوے، ایون غزل ہووے، نعت ہووے یا کوئی نظم، کوئی وی چیز، تو میں حفظ ہو ویندی قدرتی طور تے، ہک دفعہ سن کے نا۔ اچھا، میں آکھیا، سر، انشاءاللہ آپ ضرور آئیں گے، نیکسٹ آئیں گے۔ اچھا، اوہ میں اگنور کر، سخت گرمی ہووے تو میں گڈی نکلنا ذرا اوائڈ کراں پیا۔ اوہ تھیا ایویں کہ اوہ کوئی 15 ڈینہہ گزرے۔ بیسیکلی میں وی سرائیکی ہاں اور سیال فیملی نال بلانگ کرینا۔ ہاں، تے ڈاکٹر، اچھا، تے اوہ 15-20 ڈینہہ بعد وت دوبارہ آئے۔ تے اوہ الفاظ آہدے پئین شعر میں بولے، میں اس سے بڑھ کے تیرا کیا کروں خیال، میں اس سے بڑھ کے تیرا کیا کروں خیال، نفرتیں بھی تیری میں نے محبت شمار کیں۔ نفرتیں۔ اچھا، اوہ بندے کوں انٹریکشن نہ ہون دی وجہ نال نا، اوہ میری انٹریکشن ودھدی گئی نا۔ اچھا، میں آکھیا میں ہن ضرور ویساں، دل سوچے ویساں، لیکن ٹائم کوئی ایسا بنا جو بزی لائف ہووے، نہ ونج سکو۔ ول کجھ ڈینہہ گزرے تے میں ایویں بائی روڈ آندا پیاں۔ تے آندا پیا تے انہیں اک رستے چوک وچ کھڑے، علاقہ وسیب پورا، ہوٹل تے کھڑے، میں دیکھ میرے ہتھ کھڑے کر گئے۔ میں گڈی روک چھوڑی اے۔ آہدے کہ ہر روز نیا زخم جدائی نہ دیا کر، ہر روز نیا زخم جدائی نہ دیا کر، تو اگر میرا نہیں ہے تو دکھائی نہ دیا کر۔ اچھا، میں بڑا اٹریکٹو ہویا۔ اچھا، میرے کول فوراً گڈی دے ڈیش بورڈ تے میں شعر لکھ چھوڑے، میں بولاں۔ اچھا، میں کہیا، اچھا، ٹھیک اے۔ اچھا، میں ہن ہر حالت وچ ایہہ محبت دی اے نا، آہدے نا کہ محبت دی کنڈیشن، میں ہن ویساں۔ میں قدرتی کوئی ایسا بنا، میں ول نہیں ونج سکا۔ تے وقت اک وار آیا تے گڈی تے 15، 20 بندے نال ہوندے ہر بندے، ہر وقت۔ منسٹر دا الیکشن، اوہ صدر اپنا پرویز، ہاں ہاں، لجپال، اوہدی گل پیا کرینداں، ہن فوت ہو گئے نا۔ تے اوہ وت گڈی دی روک کے بڑے آرام نال بات پئے، پچھلے برس یہ خوف تھا کہیں کھو نہ دوں تمہیں، پچھلے برس یہ خوف تھا کھو نہ دوں تمہیں، اب کے برس دعا ہے کہ تیرا سامنا نہ ہو۔ اوہ میں سر اندر بے بس ہو کے میں کہیا کلینک تے نہیں ونجنا، اج میں انہاں کول ونجنا، اور میں چلا گیا۔ یعنی اصل اس میں سے نہیں مطلب دل جس سے ہو بیگانہ، مقصود ہے اس میں سے دل ہی میں جو کھنچتی ہے۔ ایہہ جو شاعری وچ الفاظ بندے کوں موو کرنا، ایہہ اک اچھا لائک طریقہ کار اے۔ میں کول بڑے پسند کیتے۔ اگر ایہہ الفاظ سے عام روٹین وچ آکھوں، شاید اوہ چیز نہ آوے۔ لیکن میں بڑا خوش ہاں اس محفل توں، وسیب ٹی وی توں، اور انشاءاللہ کوشش کریسوں کہ اساں اس محفل کوں بارہا اٹینڈ کریسوں اور تمام بھائیاں شکر گزار۔ جی خواتین و حضرات، ڈاکٹر صاحب بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن۔ ڈاکٹر جیہڑا ہوندا اے، تہاکوں پتہ اے کہ اوہ انسان دی رگ رگ توں واقف ہوندا اے۔ اور ایہہ ڈاکٹر دا جیہڑا شعبہ اے، ایہہ وی بڑا ہی نفیس جیہا شعبہ اے اور نفیس لوگ ہوندے نیں۔ اور میں سمجھدا کہ ڈاکٹر ہووے یا مطلب جیہڑا، ایسا کوئی ڈاکٹر نہیں ہوندا جیہڑا شاعری دے نال یا ادب دے نال جیندا واسطہ نہ ہووے، کیونکہ ادب ہے تاں ڈاکٹر ہے، اگر ادب نہیں تے ول ڈاکٹر نہیں، کیونکہ جیہڑا ڈاکٹر ہوندا اے، اوندا انہاں چیزاں نال واسطہ ہوندا اے۔ تے ڈاکٹر صاحب، تہاڈے ذوق کوں ڈیہدے ہویاں تہاڈی ہی نذر کریساں کہ کدی ڈھول میڈا مہمان ہوندا۔ اج تساں ساڈے مہمان تھئے وے، جھوک دے مہمان تھئے وے۔ کدی ڈھول میڈا مہمان ہوندا، اوندا استقبال کرائیاں۔ کدی ڈھول میڈا مہمان ہوندا، اوندا استقبال کرائیاں، اوندے آون کیتے راہ دے وچ پھل پتیاں کیر رکھائیاں۔ اوکوں بھکھ لگدی جے کھاون دی، دل گردے پیش کرائیاں۔ او منگدا پانی پیون لئی، میں جگر دا خون پلائیاں۔ تے کدی ڈھول میڈا مہمان ہوندا، اوندی انج تعظیم کرائیاں۔ ڈاکٹر صاحب، تساں آئے وے، ساڈا ہاں ٹھردا پئے، اور ہن پروگرام دے آخر والے پاسے ویندے پئے، کیونکہ کیک جیہڑا اے، او اپنا اثر چھوڑنا شروع کر دتا اوہنے۔ ساڈے درمیان ساڈے نال بڑی خوبصورت شخصیت، میرے چھوٹے بھائی وی ہن، میرے پیارے دوست وی ہن، اور انہاں دے ناں دے نال اک بڑا خوبصورت ٹائٹل ہے، جیہڑا کہ ساڈے وسیب دا اک بڑا وڈا نام شاکر شجاع آبادی صاحب، نذر فرید بودلہ صاحب ساڈے نال موجود ہن۔ انہاں کولوں، کیونکہ اج دی محفل دا سنگھار وی ہن، اور ول میں چاہساں ایویں خاموش صاحب کولوں ہک کلام سنسوں، تے ول ایویں ٹردے آسی، تے ول آخر تے آ کے اینڈ کریسوں۔ ول خواتین و حضرات، کیک جیہڑا ہے، حاجی صاحب میکوں چار دفعہ آکھ چکے نیں کہ کدے پگھل نہ ونجے، تے میں ہن آخر والے پاسے وینا۔ جی نذر فرید بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جھوک ٹی وی دی دوجھی سالگرہ تے رضوان قلندری صاحب تہاکوں ڈھیر ڈھیر مبارک ہووے، اور دلی دعا ہے کہ اللہ پاک ایویں ہی ہر سال تہاکوں ایہہ خوشی مناون دی توفیق تے ہمت دتی رکھے۔ انشاءاللہ اللہ دے حکم نال جڈاں وی سڈ تہاڈا ساڈے کناں تک پجیا، انشاءاللہ اساں پیر ارانے تہاڈے در آسوں اور اپنیاں محبتاں تہاڈیاں محبتاں شریک کر کے تہاڈے نال محبتاں دا گانڈھا ایویں جوڑی رکھسوں۔ تے بے حد خوشی تھئی، اج سینئر دوست سارے ایں جھوک دی بیٹھک وچ موجود ہن۔ وزیر لشاری صاحب ساڈے وسیب دا مان اثاثہ سمجھے ویندن۔ ڈاکٹر صاحب دا حسن اتفاق، اج خوبصورت شاعری سنائی، بڑی محظوظ کیتی۔ تاں ڈاکٹر صاحب دی گل کوئی اگے ودھیندے ہیں کہ او جیویں آہدے پئے ہن نا کہ مل باہونا ہی ہک وقت دی بہوں وڈی سعادت ہے انسان واسطے۔ تاں کہیں نے آکھیا کہ غنیمت جان لو مل بیٹھنے کو، واہ واہ۔ غنیمت جان لو مل بیٹھنے کو، جدائی کی گھڑی سر پر کھڑی ہے۔ تاں ایندے وچ کوئی شک نہیں، غنیمت سمجھو اساں کہ اج ایں نفسا نفسی دے دور دے وچ، موجودہ حالات دے وچ اساں اٹھ دوست، 10 دوست کٹھے بہہ کے گپ شپ کریندے پئے ہیں۔ دنیا دے مسائل، دنیا دیاں پریشانیاں ہر انسان دے نال ہن، ہر انسان دی زندگی دے وچ موجود ہن۔ او تے پردہ جتنی گفتگو دی چاشنی ہک بئے نال شیئر کریندے پئے ہیں اساں، انہاں دا احساس ہی کائنی، ڈکھاں دا، پریشانیاں دا، مسائل دا احساس ہی کوئی نہیں۔ تے ایہہ سارا کریڈٹ رضوان قلندری صاحب تہاڈے ادارے کوں ویندے کہ لوگاں دیاں چہریاں تے مسکراہٹاں ونڈنا تہاڈا کاروبار ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تاں میں تہاڈی تمام دوستاں، تمام سنگت دی نذر خدمت ڈوہڑا ہک رکھیساں کہ ایہہ ٹھیک ہے کھوٹے سکے ہیں، کہیں کم دے نہیں بیکار ہیسے۔ ایہہ ٹھیک ہے کھوٹے سکے ہیں، کہیں کم دے نہیں بیکار ہیسے۔ دنیا دے رونق میلے وچ سر درد تے مفت دا بھار ہیسے۔ کہیں اپنے غیر کوں بھاندے نہیں، بدکار کنوں بدکار ہیسے۔ حالات نظر ہن اپنی جا، پر یار دے مخلص یار ہیسے، پر یار دے مخلص یار ہیسے۔ ایہہ ٹھیک ہے کھوٹے سکے ہیں، کہیں کم دے نہیں بیکار ہیسے۔ اور خاموش اردو دا لفظ ہے تے سرائیکی چ آہدن چپ۔ تے خاموش صاحب دی نذر کہ اساں چپ ہیں، چپ ہی راہسوں پئے، چپ چپ دی مار لٹیندا رہ۔ انہاں دی چپ، انہاں دی خاموشی اور انہاں دی خاموش مسکراہٹ بندیاں دے چہریاں تے جیہڑا امپریشن چھوڑیندی کھڑی ہوندی ہے نا، او اندروں بندے کپیندے پئے ہوندے ہن۔ ایہہ محبت دا عنصر ہے کہ او ہن وی خاموش اور انہاں دی خاموشی دی جیہڑی مسکراہٹ، خاموش مسکراہٹ ہے، او اگلے کوں متاثر کریندی کھڑی ہے۔ اساں چپ ہیں، چپ ہی راہسوں پئے، چپ چپ دی مار لٹیندا رہ۔ ساڈے ہاسے لٹ، ساڈیاں خوشیاں لٹ، ساڈے ہار سنگھار لٹیندا رہ۔ ساڈی سیت نہ سنورے کوئی ڈکھ نہیں، توں سیت سنوار لٹیندا رہ۔ لٹ نظر توں جیڈا لٹ سکدیں، ساڈا ہیں جو یار لٹیندا رہ، ساڈا ہیں جو یار لٹیندا رہ۔ اور آخری کلام اردو دی غزل، تمام دوستاں دی نذر، اللہ پاک تمام دوستاں کوں سلامت رکھے، کہ بے وفائی کا اگر اس کو گماں رہنا ہے، بے وفائی کا اگر اس کو گماں رہنا ہے، راز محفل میں تعلق کا عیاں رہنا ہے۔ راز محفل میں تعلق کا عیاں رہنا ہے۔ اور ڈاکٹر صاحب، مفلسی چھوڑ دے فی الحال امیری کا تصور، مفلسی چھوڑ دے فی الحال امیری کا تصور، تیرے ماتھے پہ ابھی سورج کا سماں رہنا ہے، تیرے ماتھے پہ ابھی سورج کا سماں رہنا ہے۔ رات روشن ہے امیروں کے محلات کی مانند، رات روشن ہے امیروں کے محلات کی مانند، دن کو درپیش مسائل میں جواں رہنا ہے۔ اور حاصل غزل شعر ہے کہ وہ میرے ساتھ اگر رہنے سے انکاری ہے، وہ میرے ساتھ اگر رہنے سے انکاری ہے، اس سے پوچھیں تو سہی اس کو کہاں رہنا ہے، اس سے پوچھیں تو سہی اس کو کہاں رہنا ہے۔ مٹ گیا وقت سے پہلے ہی خدا جانے کیوں، دیر تک تیرا نظر نام و نشاں رہنا ہے۔ بے وفائی کا اگر اس کو گماں رہنا ہے، راز محفل میں تعلق کا عیاں رہنا ہے۔ بہت شکریہ۔ شکریہ۔ بھائی صاحب دی اگلی وی فرمائش بھائی وزیر لشاری دی ہے، شاکر صاحب وی۔ تے ہک مزاح دی گل بھائی صاحب دا حکم ہے، ایہہ چھوٹے بچے بیٹھے نا، انہاں نوں مزاح دی گل پوری سمجھ آ جاسی جس زبان وچ ہوسی۔ لاری والا اجے کجھ دیر کھلووے گا، او سرما تسی ویچنا ہے۔ شاکر دا ہکو ڈوہڑا ہوا، مہربانی۔ جی، بہت شکریہ خاموش صاحب۔ واقعی لشاری صاحب دی محبت ہے کہ ایہہ ہر موڑ تے استاد محترم کوں یاد رکھیندن۔ انہاں دیاں محبتاں وی ڈھیر ساریاں ہن انہاں نال، انہاں دا ہک قدیم تعلق ہے انہاں نال۔ اللہ پاک سلامت رکھے۔ او آہدن کہ ساری زندگی ایں محروم رہی جیویں مودھے منگر چنگیراں تے۔ ساری زندگی ایں محروم رہی جیویں مودھے منگر چنگیراں تے۔ میڈی ہڈیاں کوں چم ایں چمڑے، سک بیر کھڑن جیویں بیراں تے۔ اکا تولا جیہڑا نہ ہووے، رکھ رعب کھڑے کیویں سیراں تے۔ ڈوویں ہتھ شاکر مصروف رہے، سجا کھاڈی تے کھبا پیراں تے، سجا کھاڈی تے کھبا پیراں تے۔ اور آہدن بے وزنے ہیں تیڈی مرضی ہے، بھاویں پا وچ پا یا سیر وچ پا۔ پا چن دی چٹی چاننی وچ یا رات دے سخت اندھیر وچ پا۔ پا دشمن دی کہیں فوتگی تے یا کہیں جھمر دے پھیر وچ پا۔ راہ رلدے شاکر کنگن اے، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا، بھاویں پیر اچ پا۔ اور خاموش صاحب نے آکھیا کہ مزاح آلا، او انور مسعود صاحب سنویندے ہوندے ہن، بڑی مشہور زمانہ انہاں دی پنجابی دی نظم ہے کہ میرے ولوں سارے بھین بھائیاں نوں سلام ہووے، میرے ولوں سارے بھین بھائیاں نوں سلام ہووے، جاپ تاں بزرگاں تے مائیاں نوں سلام ہووے، لاری والا اجے کجھ دیر کھلووے گا۔ میرے ولوں سارے بھین بھائیاں نوں سلام ہووے، جاپ تاں بزرگاں تے مائیاں نوں سلام ہووے، لاری والا اجے کجھ دیر کھلووے گا، سپاں والا باوا تسی سنیا تے ہووے گا۔ بچہ بچہ اج اس باوے نوں پچھاندا اے، سرمہ میں ویچنا جگ سارا جاندا اے۔ بھاویں جنی سجی ہوئی آئی ہوئی اکھ ہووے، لالیاں تے چوباں دی ستائی ہوئی اکھ ہووے، دھند ہون جالے ہون بھاویں ہون ککرے۔ چن دی وی چاننی جے اکھاں نہیں او سہندیاں، اٹھدیاں بہندیاں تراٹاں ہون پیندیاں۔ پیڑ مک جاندی اے تے سوجھ لہہ جاندی اے، اکے ہی سلائی نال ٹھنڈ پے جاندی اے، اکے ہی سلائی نال ٹھنڈ پے جاندی اے۔ ہاں جی، بنیان وی مشہور اے، بس اوہدے کجھ شعر بھلدے نیں تے او کہندے ہوندے نیں کہ ٹاہلی تلے ملن دا وعدہ اس کیتا سی۔ ٹاہلی تھلے ملن دا وعدہ اس کیتا سی، جتھے ٹاہلی دسی ساسوں اوتھے تے کھجور اے۔ ایہدے وچ دسو بھلا میرا کی قصور اے؟ بہت شکریہ جناب، بہت شکریہ۔ جی، خاموش صاحب۔ جی، بسم اللہ۔ بہت شکریہ، خوبصورت محفل۔ گمان توں اچھا پروگرام اج دا وی تھی گیا۔ اللہ مولا کرے ہمیشہ جھوکاں وسدیاں رہن۔ کہ فرید، مکاں کو چھوڑ دیتے ہیں، مکیں کو چھوڑ دیتے ہیں۔ ایہہ گال وی تھیندی رہ گئی نا۔ ڈاکٹر صاحب، تسی لجپال دی، پروفیسر دی گال کیتی، پورا منظر یاد آ گیا خبریں دا، تے اوندا چھپنا، تے اوندا دنیا توں چلا وینا۔ آئے، اللہ غریق رحمت کرے، اللہ درجات بلند کرے۔ مکاں کو چھوڑ دیتے ہیں، ایویں بابا؟ مکیں کو چھوڑ دیتے ہیں، ایویں ہائی گال یا ایہدے چینج ہائی؟ مکیں کو چھوڑ دیتے ہیں، مکاں کو چھوڑ دیتے ہیں، یہاں کو چھوڑ دیتے ہیں، وہاں کو چھوڑ دیتے ہیں۔ تیری ضد ہے تو پھر ہم بھی یہی خاموش کرتے ہیں، تیری خواہش مطابق ہم جہاں کو چھوڑ دیتے ہیں۔ سدا سلامت رہو۔ ساڈا میزبان فون تے، حالانکہ میں محسوس زیادہ کردا بیٹھا ہوں کہ اتنا بور بالیں نہ کردے اسی۔ بسم اللہ۔ ہک ہک شعر سی۔ ول وی آندے رہنا۔ مہربانی سر۔ بسم اللہ۔ اچھا سائیں، ساڈے ڈو نوجوان بھتریجے، سدا جیون، ہنیں دی نذر ہک شعر غزل دا، اول ثانی ہک شعر، اوندے بعد ہک لشاری صاحب دی خدمت وچ ہک مزاحیہ مسدس۔ جو سٹ گھت سارے کم آوارے، سٹ گھت سارے کم آوارے، کہیں دے نال نہ یاری رکھ۔ غزل ہے جو سٹ گھت سارے کم آوارے، کہیں دے نال نہ یاری رکھ۔ رب دا ناں ہی، رب دے ناں تے توں تعلیم کوں جاری رکھ۔ جو دنیا چندر اتے ونج باسے، توں رل ویسیں دھرتی اتے۔ کل جے سوکھا جیونی، اج ول اوکھا وقت گزاری رکھ۔ ہک انہاں دے نذر ہک شعر۔ مسدس ہک جو الیکشن دے حوالے نال ساڈے نال، ساڈے پاسے دے جیویں خان کریندن، تہاڈے پاسے دے شاید چنگے ہوسن۔ بہرحال، اتھوں دے خان متاں ناراض پئے تھیون، اے حال ساڈے پاسے دا ہے۔ جو ہک مسدس ہی سائیں، ہک مزاحیہ جو بھی ہا آکھیا خان الیکشن وچ، ہا آکھیا خان الیکشن وچ، ڈیو ووٹ اے کم کروا ڈیساں۔ کیہڑے کیہڑے؟ جو سوئی گیس تے بجلی عام ہوسے، سڑکیں دا جال وچھا ڈیساں۔ جو ٹیلی فون، سکول تے ہاسپٹل نال ایئرپورٹ منگا ڈیساں۔ تساں ڈیکھسو یکے موضع کوں، میں پیرس وانگ بنڑا ڈیساں۔ ڈے ووٹ انجم خوش تھی گیوسے، یار سنہرے کوڑ کنوں، ملی کوئی شے نی، دگ کچے پن، ساکوں تھی گیا دمہ دھوڑ کنوں۔ جی خواتین و حضرات، ہن کیونکہ کیک بالکل تیار ہے تے آخری پیغام حاجی صاحب کول گھندے پئے ہیں تے ول جیہڑا نا میں ہک، کیونکہ اردو وچ آ گئی ہے تے ول اردو تو میں تو پتہ ہے کہ بندہ ہوں وہ جیہا، میں نہیں رہ سکدا۔ میرے سامنے جیہڑی گال تھیوے ول میں اوندی نقل تے ضرور بناونی ہوندی ہے۔ ہن آخر والے پاسے آندے پئے ہیں، حاجی صاحب آخری پیغام ڈیسو تے ول کیک کٹینے ہیں تے انشاءاللہ تعالیٰ ول تہاڈے کول وی ایویں تہاڈیاں محبتاں سانجھ کریندے رہسوں، ایویں رلے رلے ٹرے رہسوں اور اپنے ڈیکھن والے خواتین و حضرات کولوں اجازت چاہسوں۔ جی حاجی صاحب۔ سائیں شکریہ رضوان قلندری صاحب۔ اردو تحسین صبا احوال وی ساڈا ہک کزن ہے، اللہ تعالیٰ انہیں کوں غریق رحمت کرے۔ او آہدن، انہاں دا ہے کہ میں سوچتا رہتا ہوں اکثر، میں سوچتا رہتا ہوں اکثر، میری آنکھیں نہ مریں میرے مر جانے پر۔ میں کوچۂ جاناں میں کر دوں کسی اندھے کی نذر، تحسین یہ دے کر نذرانہ دیکھا تو کروں گا روزانہ۔ اللہ کرے اے اکھیں قائم و دائم رہن، اے سجن ایویں کٹھ ہمیشہ واسطے رہن۔ تے اے جھوک دا ادارہ جیہڑا ساکوں ساریاں کوں اج بہترین، میں تاں آہدا سی اے کل دا وی ایونٹ ساکوں مل ویندا پئے، حالانکہ چند ہک دوست بیٹھے ہن، ماشاءاللہ، اللہ کرے ہمیشہ ہی آباد رہے، ایندے دروازے کھلے رہن، چار چندر لگن۔ رضوان قلندری صاحب، تہاڈی محنتاں سجایاں تھیون۔ بس آخری پیغام، اور دوستیں کوں وی میں ہتھ بدھ تے مؤدبانہ آکھساں کہ اللہ دا نام منو، اے رضوان قلندری دا جھوک نہیں، اے سارے دی جھوک ہے۔ ہمیشہ جھوکاں کوں آباد رکھیسو تے جھوکاں آباد رہسن۔ بہت مہربانی سئیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی ڈاکٹر صاحب، کہ 100 سال لگے جس آشیانے کو بنانے کے لیے، 100 سال لگے جس آشیانے کو بنانے کے لیے، وہ بے درد ایک لمحے میں جلا کر چلا گیا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، آخر دے وچ ہک سنیہا، ہک پیغام، کیونکہ عادت دے مطابق ضرور ڈیندے ہوندے سے کہ اپنی زندگی کوں اتنا خوبصورت بناؤ کہ تہاڈے نہ ہوون تے لوگوں کوں کمی محسوس ہووے۔ اور میں آخر دے وچ او شعر پڑھساں، کیونکہ ہر پروگرام دے وچ او میں شعر پڑھدا ہوناں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ اپنی زندگی کوں خوبصورت بناؤ، لوگاں دے کم آؤ۔ زندگی دا کوئی پتہ کینی۔ اج ساری جیہڑی سنگت بیٹھی ہے، پتہ نہیں ساڈا اگلا ساہ ہوسی یا نہ ہوسی، لیکن کوشش کرو کہ انسانیت دی قدر کرو، انسانیت نال پیار کرو، انساناں نال پیار کرو۔ پیسے ہوونے نہ ہوونے، امیر اور غریب دے وچ انسان وچ کوئی فرق نہیں ہوندا۔ اللہ دی ساری مخلوق ہے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی دے نال اور اپنے میزبان رضوان حسین کوں دیسو اجازت۔ ول حاضر تھیسوں ہک خوبصورت پروگرام دے نال، ول حاضر تھیسوں سوہنے تے مٹھے مہماناں دے نال۔ اتنی دیر تک جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ تے ہن کیک کٹینے۔ آؤ سائیں حاجی صاحب۔ لشاری صاحب ہوسن۔ لشاری صاحب۔ دوست جیہڑا نا۔ ڈاکٹر صاحب، آؤ۔ آؤ، آؤ، آؤ سائیں، دل وچ جگہ ہونی چاہیے۔ جگہ بڑی ہے لشاری صاحب۔ تھوڑے جیہے، اچھا، اچھا۔ ایہہ تساں پتہ نہیں، ایہہ خوراک ساکوں تساں ڈسنی ہے۔ لائیو چلدا پئے۔ ایہہ خوراک ساکوں تساں۔ جی، بسم اللہ سائیں۔ ہک منٹ سائیں، ہک منٹ، ہک منٹ سائیں۔ سر، سامنے دیکھیں گے سر۔ بیٹا، تھوڑا سا پیچھے، تھوڑا سا، آپ بھی تھوڑا سا پیچھے۔ ہاں جی، ایسے۔ سامنے دیکھیں گے سر۔ اگین۔ چلو۔ Thank you. بسم اللہ۔ مبارکباد سائیں۔ تہاکوں لکھاں تے کروڑاں مبارکاں بابا۔ آ ونجو، تساں آپ آ ونجو۔ اے اگاں لے آؤ، اگاں لے آؤ۔ اے کیمرہ میں بند کر۔ نہ، نہ سر، نہ سر، سر، بہو نا۔ ہن تہاڈا آونا ضروری ہے۔ نہیں، نہیں، تساں، نہیں، میں نہیں، بھائی جان بیٹھو، میں نہیں۔ قلندری صاحب۔ میں انہاں نال تھوڑا جیہا حال ہک منٹ سر، اے۔